Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا حوالي دهان دولكم دهان حاضركم أمل عالم ذلهم سمعتنا سلام نأخذكم يخون زي مايكروفون ميديا حدش تفهمكم كعمل قاعد احنا مساخو من نالنا ناي كل شيء عمل مستي ناي زبيت سمنا أقال كونكم كتقول شلو سبسكرايب كوركم لايكن شيرن جيكم كتمرون بخبرنا عندكم باركس زي كابلنا سمعتي بتعم بزحات حسر زولو زينا أمزلونا كلهم تعم تخوينهم سلز ترعينا تلو نالكم نأخذكم كبلمية كافتم زلو بزحات يوم عفار بتعمي زحقوس خلت زيناتها تلونا بدي سابون بنياقولوا بتفعلها بيتشا حسر زول وانا وزخون النونا مو الشعب ترشح حاجة بحاجة خنا مسألكم هنا سمعوا ميخم أي تغامي أي سمعهم غون كي عالفكم وديهم سمعوا تولو نالكو بتخالن متن كم سألكم إيه باركس تبدي سابا زقبر زلو خقبر تحاسي وزنيه نصبح قدام مالتيو إذا تلأخلنا زرزر حبريت له مفكرات تو جرعات انتي كاري انتي كم تلاله ماني سبونسر يقبرو خمزلو ماني يدالو خمزلو إذا تلأخلنا له لسو حسر بلنا وخاتم كم سؤالكم إيه تمدلو بزتفلالي ناي بلسقنا ناي كلهم بلسقنا تات نايم حرام ناي أورومو مساتفلو زلو كم مخانو يتفليتو زلو كالي تزوم زد سبونسر زقبرو زلو بزح جنزب قدي يوصعو زلو بزح جنزب زوصعو زلو بانكتات سبونسر غيرهم ولو من بانك مخانم اي تزارو سلازولنا نغزي نحزو خالي حفتامات كعامه ناتقددو فوتيوم يكون انتم حفتامات يتفرودو لما سمعتي قال درجت قال زبحالو حفتامات والكسبات اواز يوم تتوهالو نشرحي يخون بر فوتي زقبر يلنا ناقددو قرورهم حيزم يوم سبونسر قبرو مليونات كوصو زقددو زلو نا تو سيلفي بجدي نايكال بهير سباتون بدهريت تقرنيا زارو بقميت غيركا وحدات كون سلازخولو نسوردت كاين وارد بدهريت جن كالي ناي اورميام نايم حرام ناي خالت بهير سباتون نخصاتو فلو نخدامقو وسينو خمزلو ايو نسيد دملنا زلو زي بتعام زترغاغصه كاواتم كاوشت زوصينا نغركم زلنا اتو مفكرات توهيل زلو فيدرال منغستي قلطيفونا بتግራይ ይእቶ ሕጊ يخبر زبليو هاد عبي مفكر زلوم ካልኣይ እቲ ጉጅለ بقلطف ክእለ ኣለዎ ካብ ህዝቢ ትግራይ ክልዓል ኣለዎ زبليو خالق مريت ናይ ትግራይ هذا الشيء أظل بزناي حجوت وجلنا نقول إمس يوزاروا نتم هذا الزنية من قصة تجري مالتيو نسوون تطوي بالزوليو رابعي تقولجلة صار إثيوبيا يو وجز زبليو تقولجلة صار إثيوبيا بس مجون هو حتى النقل ويصحفون زلوا ويكعمة نمنتهكم مخانين أيردنا يوجز صار إثيوبيا يلم ولو خالي همشاي زلو لو علاوينة إثيوبيا بمتحس صمدو زبحال مس إرتران مس كالوت عدتاتم زقبر زلو ناي صمدو نالكا لو علاوي ناي إثيوبيا مريت ناي سودانم ناي إرترام سراويت زنقاسقاسو زلو تطويفل فيدرال منغستي فيدرال مكلاكيا بقلطف ناب تግራይ ይእቶ زبليو كالي زلو وعل بريتوريا زفرسه اتوجل ايو يوللو يراهم انغدي وعل جوجل زفرسو اتوجل ايو اتحقوت الى مولو حقوت جوجل بقلطف بحقي خايحتت خبر اللو سراويت ايثيوبيا نما اخل ان تግራይ كاتمو كاود حاراتهم زمرح زلو بحق خايحتت خبر اللو زحقوت جوجل لذي بزح نجر بزح تفعتي زتف زلو زبليو كالي اتو جرحتات زي نن كالاتن كوينو لما عند قامة عرب مالتيو صباح يتسلام وصل في زقبرن لكم لنا لما عند عرب قامة كل ورداتات أبدي سابق قدم قبل يتوهيل زفلت زنبرة أبدي سابق وصل لكم مالتيو هز ورداتات ينزبها نتن ورداتات قامة كوتا كنت زي أكل سب حيز كنا أيو أجددك بيهرو بزي قدس تجارو طويلهم ينكم مسؤول جن بيهرو بزي قدس هذه شيء حساب الدهر تويل حدا وردا شيء حساب يجدي خاب من جدي خفيلهم يكون أجددهم يكون زجبر غيرو
حيزو نخمت تقصري تزربن خوتا يوها بالله يسمع زلهم برتا قصري أي فلت قوان زلهم جن تحت وهو تقصر جن يجد تجارو خون يولهم زبليو جن تسلفي ناي تجار توهيل يخور رهزون تسلام أو سلفي بتخال متن بسلام نخود ده عامة بوليس عدي زابا حجاز خوينو نخوت حق خبر أو مسكلة داوي كل الميدياتات سراويت بيبي زوجته خونا بناي منجستي ناي فيدرال بيبي زخونا ميدياتات بمولئن ناو مسيان كزقبقو تتخيلوا اللايف كتحلالفقو زبليو كلهم كراخور ناي بلسقنا ناي بيبي عبالات تخفلت زخونو ناي تقراي يوتيوب يخون سوشال ميديا تيك توك يخون قلم يخون زسورحو تقارو كلهم عوض يخون عدوش تزلو دلوات نخوخنو ودياو انتاي كبلو خمز اللوم انتاي كما تحلالف خمز اللوم كسدد اللوم ينساتهم كعامك ودياو بقلطف نمول عالم زلو تختاليهم نخت تحلالفوه يقبل سقنا زخفلهم بزحات اللو ايام از يزبل بزخوانه يخون مخنيات زي شعاي بزخوانه يخون مخنيات ناب سلف زي وصع تقرواي بزلعالة ختتلك قبارلو نمنتاي كم زي مس حاميم وي عبي حدا قاصي هو انت زي كوينو قرخم زي يخل يزرب زلو سلازي كتتل نخقبارلو توسينو لو يمزلنا دلو نمنتي خيدون قيو بحدا دمقيلو نخرق عامة نايا دي سابا ختما اوتوبوسات بيك اب زلو كاب جاف ناب جاف ناي اديس ابابا እና ሸገር ከተማ خيدن نخمسة بخنتيفا أدانج أبابي نخزز أو ناي شجر كتما زلو خنتيفات هاتون نساتمون أجددهم حزام نخمصو دمو زخونا نجاريم دليم إنه أزيد ناي عالم لك أخا محبرسب يهوز كلي تجرواي وسي سلام عود في السلفي جبر له شرحات هذا اسمعهم زلو زيهم كل أنت نجراكم زلو كابل سجنا بيرو تسحيفا زوزع مفكراتيا المفكراتهم يكون تخبر زلو يكون تغيرو وصيو زلو يو تس إلهم سيدم لنا زلو بتعمي نامنو سبي سيد لنا زلو زي أقداس سخن حبري تايو أزيد نوالكو سمعتي هزون دقي مفزي أنها هلخو نافت خالي قد ما محلافي كولو زدلي عبد سابان تقينكم تجددكم وصو انتيلهم وخون وصو هيواتكم بحادقا خايتقتو نبرتكم هيواتكم سدراكم زفرخم وحافتكم عب حادقا خايتقتو وصو انتيلهم وخون وصو نمنتايكم توصو زلهم يردائيو من أجدد يوس خمزلو من بيبي تعسيبو لعل تحت يفل كمزلو كلنا على فلطينا يهو كامزي زرزرنا يكلهم تصحيفو تسيد لنا يزلو توم وان أكترات زنو ببلسقنا توهيو لعل تحت النول نفررحو ويقول لهم انت قاريكم صباحا نكوه النول الزارو زلو سم زرزرهم سلزلنا نسخاتكم كما يقرنا أن نوصلكم كي تقاريو وصو انت توهيلكم وصو سمكم تتمزقيبو خيدو أب حدا جا هيدا أتوينا نقول زيها مايكروفون ميديا مخرج يذهب كأزين نقول كنا فتنا كالي زلنا زينا نحلف سمعتي طلو نقول كي يخادلكم راندم لي أينا يتقام من زبل يكونن تو زينا عود كن نقرأكم هنا معزكم نقرأكم ونيت فلتون جد ياو كم زمت عليك بتوصيل ليست صحيفة يزنه غير أيخ نقرأكم مو مساي سنه شعمة الرشة صنيهم سمعوه بمعراب تقرأي زمت علنا لو تدوي لهم زنقرنا هذا حيال زخنا رعدن مفررحن كم زلو تردينا له توزني هزبي ما أزيم زمتولنا يزول زلو بس تعاطيكم تواجو استوها عمن إحنا خمجرنا عين واجأن يمزول زلو جن عبي بدلن جبن إني في السماء لهم كم زلو تمو قارم زلو تجارو مالتيو أي تنجرنا زلو جن ما أزيز مسألنا أيو مكان تجاري قرنا تمنع كالت بهر سباتون معراب تجاري زلو ما أزيو سراويت تجاري ويكعم سراويت TDF زمت قالنا النابلو يسبوا يخم زلوا تنجرنا لكاو كاب حمارة دويلهم زنجرنا أي خاب ملو معراب تجري دويلنا حاتيتنا عنا هزبي بقى أفضل على شغله يزلوا لو مصباح مسؤولنا ولا يسبوا يزلوا يوم زبلوا زلوا إذا مقام كالي إنا أرومي أي خوصدكم سمعتين أو أرومي أن توصدكم تلقوا هذه تمالي بأوروميا تصحيف وصيز نبرأيو زينا عترب جيمة فليت أيو معناتهم كاو أوروميا ندولو صحفوا الناس سدوا الناس لزلوا عهد عبي ميديا ريس لزنوركو انت أي 300 شح زبل النهيون انت أي لكو إلى هاي التيوم 300 شح حدش سراويت انقده الرقم ناي أوروميا ومن إسايز بهالي لن كله تجددوا تعاطيقيو
بتاع بزح سراويت نوع عفار من قدي خيدل لناكم لنا بزع بقون خنقرأكم هنا انتهي يقبر كم زلو خالي تو خالقت جن حدشت زخونو جن كاب أوروميا ترح 300,000 سراويت نخدالو يتو كاب بلسقنا كاب على خاب عبي أحمد بيرو تسيد زلنا شملس عبديسا عم زي قطتا أوريدو والله قفيفكم قفاف تقراين هي قفاف تقراين هي ناولو كوراخور عصوبات ليابو سرقتي دفرتي هواتم نا دفرو نابا ديسابا عنا ناولو سانات اندر ايجز خونا نا دفرو زوعلو زلو بسمو مونغون ناس اوعنا بدن بخنا قالس اومينا جميرنا يملنا زاربو اتو وانا قفازن هي ابكالت كللاتي بفلاي اوروميانا ودو ايثيوبيان حيال زخونا قفا يزنيو 300,000 خاو اوروميا طرح حدش زغلي ملشيان قدي هنيو زغلي اب سراوي زنيه هنيو حدش زمل ملينا نغركم زلنا تعزي زلو سلازي ازي كفلت اللو كالي كاب عفار كل تعبيت زينات اللونا تناي مجمريا من قدي جيبوتي اديس ابابا وي كعم غرورو ايثيوبيا نالنا نسوعنايو نا يحصرين وحي ينبر نا يعصو يخفتي زلو هذه السنه خول يبدلو ميتاغواغول يمدلو من قدي قطتا خاب جيبوتينا دولو زنغرنا خم زلو تسمعوهم يحم من قد زلون ينغرنا ايام جن بعلوت ناي اوروميا ناي بوليس كوميشنر ما كنا نديو قال ما لازم بحال سبعي زتزاربو هذه ጭራሽ መንገድና አጽው ካሊ يقرفانو وننتي قري اب ايتي جيبوتي ببنتاي اتيخم مخاني نفلطن ግን ፋኖም ኦላም ናይ አፋር ነፃ አውጪ ድርጅትም ናአተው መንገዲ ስለዛዓጽው ዘሎ በዘላዓለ ኹነት ተሓባቢርና hanሰርሒና ዝብልዩ መግለጽ ወጽኡ ዘሎ ናይ ኦሮሚያ መንግስቲ ግን እቶም 300 ማለቶም ሓደሽ ብዙሓት ናብ አፋር አትይመሉ ዝወልናኩም ግን እቱ መንገዲ ጅቡቲ አዲስ አበባ እናተዓጽወ ንሓደ ሰዓት ይጽኦ ንኽልተ ሰዓት ይሰናኸል ንሰለስተ ሰዓት ይሰናኸል ግን ሙሉእ ንኸይዓጽውዎ ንሱ ዝሕልዱ እዮም ተምናው ኸይደም ዘለው ናብ ዓፋር ከይደም ዘለው ናይ ኦሮሞ ተወለድቲ ማለት እዩ ስለዚ ኣብ ዓፋር የግድ ተንፉልያት ሓይሊ ካብ ሓደ ክልል ናብ ሓደ ክልል ህዚ ናይ ኣምሓራ ክልል ናብ ትግራይ ከኣቱ ሕገ ይፈቅድን ናይ ትግራይ ፍሉይ ሓይሊ እውን ናብ ዓፋር ከኣቱ ይፈቅድን ግን ህዚ ግን ብሓደ ኮይና ሓቢርና ቱ መንገዲ ጅቡቲ አዲስ አበባ ከነኸብረለና ዝብል እዩ ሶማሌን ዓፋርን እናተሓባበሩ ንስሙ እዩ እምበር ተምዚኦም ኩሎም ዘውፃጽዎም ዘለው ከ300,000 400,000 ዝበሃል ዘሎ ካብ ኦሮሚያ ዝኸዱ ዘለውም ይኹን ህዚ ይሰልጥኑ ዝበሃል ኣለውም ኣብኡ ካብ ጫፍ ናብ ጫፍ ወታደራት ክገብረሉ ሓሲቡ ከም ዘሎ እዩ ተፈሊጡ ዘሎ ካሊእ ኣብ ዓፋር ዘሎ እንታይ ያለ ይመስለኩም እቶም ኣብ ዓፋር ዘለው ሓራ መሬት ዝበሃሉ በቀጥታ ናብ መከላከያ ሰራዊት ከእትዎም እዮም ኩሉ ነገር እንዳልዮም እዮም እንደጌታቸው ረዳ ብፍላይ ጻርቃን ሸይጥዎም እዩ ንዓብይ አሕመድ አንቱም ኣብ ዓፋር ዘነኹም ህዝቡን ዝሰማዕኹም ድሕር ኮይንኩም ንዓድኹም ተመለሱ ናብ ገዛኹም ናብ ጎቦታት ትግራይኩም ተመለሱ ይቅርታ ሓተትዋ ንትግራይ አጥፊና አይና ተጋጊና አይና ልኩም ንዑ እንኳን ካሊ አንቱም ገመን ፈጽምኩም ሰሪዕኩም ደፊርኩም መንጢልኩም ብዙሕ ነገር ጉድኣት ፍጽሕና አይና ትብሉ ንትግራይ መጽኹም ተትእሰሩ እዩ ዝሕሸኩም ቀጥታ ናብ ወታደር ሓዊሶም ቅድሚት እዮም ዝገብሩኹም ናብ ትግራይኩም ወጽ እንተኮይኖም ቅድሚት ምንታይ ንኣኻትኩም ምስ ትግራይ ክትዋጉ እንተ መጽኹም ጠበንጃ ሒዝኩም ድሕር መጽኹም ናብ ሰራዊት ትግራይ ድሕር ተኩስኩም ጸላእቲ ኢኹም እዚ ናይ ቋንቋ ምዝራብ ናይ ብሄር ገለመለ ዝበሃል ነገር የለን ምስ ጸላእ ተሰሊፍካ ጠበንጃ ሒዝካ ገለ ጌርካ ድሕር መጽኻ ጸላእ ኢኻ ስለዚ ግንባር ካፍራ ኩሉኻ እዩ እዚ ዝደላ ዓብይ አሕመድ ከዓመ ሰብ ይቕነሰሉ ኣሎ ትግራይ ካብዛ ዓለም እዚኣ ክነጥፉ ተጋሩ ክነጥፍኦም ኢና እንድዮም ዝብሉ ዘለው በዓልትና ንበዓልትና እውን ጠፋልና ስለዚ እንታይ ዝመኽረኩም ዝኾነ ገበን ፈጺምኩም ዋላ እንተኾነ ካብ ትግራይ ሃዲምኩም ዝነኹም ኣብ ጸለምቲ ዝነኹም ናብ ጸለምቲ ኣፈት ዘለኹም ኣብ ዓፋር ዘለኹም ይኹን ኣብ ኣበርገለ ከባቢታት ዘለኹም ይኹን ንዓድኹም ተመለሱ ናብ ትግራይኩም ተመለሱ ይቅርታ ሓተቱ ዋላ ተኣሲርኩም ታግዘን ተሓለፈትልኩም ያጻንሕ ትሕሸኩም እዚኣና ንብል እምበር ኩልኩም ኣብ ዓፋር ዝነኹም ናይት ሓራ መሬት ፋራ መሬት ትብልዎ ናብ መከላከያ ሰራዊት ንኽትኣቱ ተወሲኑ ተወዲኡ እዩ ንኣኻትኩም ኣይነገሩኹምን ግን ተወዲኡ እዩ እዚ ብርግፀኛ ኢና ንነገረኩም ዘለና ዝተረጋገፀ ኢና ንነገረኩም ዘለና ሰማዕትና ካሊእ
ንዙ ሰላማዊ ሰልፊ ተቃዊሙ ንትግራይ ዘይጠቅም እዩ ንምንታይ እዩ ሰልፊ እዚ እንታይ ጥቕሚ ኣለዎ እዩ ኢሉ ስለ ዝተዘረበ ተስፋይ ንጉስ ወይ ከዓ ሞወዲ ራያ ዝብልዎ ንዘይትፈልጥዎ ያው ተስፋይ ንጉስ ናይቱ ሓራ መሬት መስራቲ ኣነ እየ ዝብል ተኣሲሩ ኣሎ እዚ ብዙሓት ሚድያታት ተኣሲሩ እዩ ኢሎም ወለው ንኣና እርግፀኛ 100% ምእሳሩ ካፍቱ ሆቴል ደው ኢሉ ዝነገረና ይብልናን ግን ኣብ ሶሻል ሚድያ ግን ምና ካልኦት ከዓ መናእምኖም ሚድያታት እውን ይዝግብዎ ኣለው ስለዚ ንትግራይ ይጠቅመን ኢሉ ስለ ዝተዛረበ እንካብ ስካይላይት ሆቴል ብፌደራል ፖሊስ እና ቀጥቀጡ እና ደከሩ ወሲዶም ናበይ ከም ዝወሰድዎ ይፍለጥን ተወሲዱ ተኣሲሩ ከም ዘሎ ተነጊሩና ኣሎ እዚ እናልኩም በኣርከስ ህዚ ብዙሓት ውግኣት ኣብ ኣምሓራን ቤንሻንጉል ጉሙዝን ይካየድ ኣለው እዮም እንታይ እሞ ናይ ኣምሓራን ናይ ቤንሻንጉል ጉሙዝን ክትብሉ ትኽእሉ ኣብይ ኣሕመድ እኮ ጸላኢና እዩ ናይ ጋራ ጸላኢና እዩ ሰማዕተይ ምስ ሱዳንም ውግእ ገይሩ ይኹን ኣብኡ ተረጊፉ ዓወትና እዩ ምስ ጋምቤላም ይኹን ተዋጊኡ እንድሕር ኣብኡ ረጊፎም ዓወትና እዩ ኣብ ዝተፈላለየ ቦታ ብቻ ዓብይ ኣሕመድ ንናይ ሰራዊት ብልጽግና ዘዳኽም ሰራዊት ካቤትም ይምጻእ እንድሕር ወቂዕዎ ደኪርዎ ጸላኢ ይቕንሰልና ኣሎ ማለት እዩ ኤርትራም ጸላኢ ይቕንሰላ ኣሎ ንትግራይም ጸላኢ ይቕንሰላ ኣሎ ንኣምሓራም ጸላኢ ይቕንሰላ ኣሎ ንቤንሻንጉል ኣብ ዝኾነ ቦታ እንድሕር ኮይኑ ያው ሓጋዝ ኢኻ ማለት እዩ ተሓጋጊዝካ ሻማ ኢልካ ንዚ ሰብኣይ እዚ ካብታ ዘላቶ ወንበር ንምብራር እዩ ስለዚ ሓደ ዓብይ ዓወታት ተረኺቡ ዝንሄ ኣብ ቤንሻንጉል ጉሙዝ እዩ ቤንሻንጉል ጉሙዝ ነፃ አውጪ ድርጅት ህዚ ቀረባ ግዜ ዝተመስረቱ እዮም ቶም ተቃወምቲ ሓይልታት ፈሪሶም ነይሮም ከም ብሓድሽ ተፃየሹ እዮም ህዚ ግን ልዕሊ 3-4 ወረዳታት ሒዞም ከም ዘለው ካፍታ ናይ ሱዳን ዶብ ትተሓዝ ጀሚሩ ብጣዕሚ ዝለዓለ ኾነ ተብራዕዲ ስለ ዘለው ቶም ናይ ብልጽግና ሰራዊት እንካብኡ እናደከሩ ኣባይረምዎም እናሃደሙ ከዓመ ዝሓዙ ሒዞም ዝድብረ ደብርዮም ይሃድሙ ከም ዘለው ናይ ብልጽግና ሰራዊት ተፈሊጡ ኣሎ ኣብ ኣምሓራ እውን ኣብ ብዙሕ ቦታታት ውግእ ኣሎ ኣብኡ እውን ብዙሓት ዓወት ይካየደሉ እዩ እዚ ዓብይ ዘይሃልቕ ዘይውዳእ ኣብ ገለ ቦታ ዓሪዱ ዘሎ ኸይድና ክነፍርሶ ኢና ዘይበሃል ንዓብይ ኣሕመድ ዓብይ ሕማም ርእሲ ኮይኑዎ ዝንሄ ተዘዋወርቲ እዮም ኣብ መንገዲ ጸኒሖም ህንክት የብልዎ ይሃድሙ ጉሬላ ዋርፌር ማለት እዚ እዩ ቀጥታ ናይ ምሽምቕ ተዋጊ እንድሕር ኮይንካ ንምሽናፍ ብጣዕሚ ከቢድ እዩ ከሸንፎም ኣይኽእልን ዓብይ ኣሕመድ ምክንያቱም ዓብይ ኣሕመድ ድፋዕ ሒዙ ከፊሉ ዝፅበ ሰራዊት እዩ ዘለዎ ናይ ትግራይ ሰራዊት ህዚ እንታይ ዝገብር ትድፍዑ ሰይሩ እዩ ዘሸንፎ ነይሩ እዞም ህዚ ኣብ ኣምሓራ ኣብ ቤንሻንጉልም ዝግበር ዘሎ ግን እንታይ እዩ ኣብዘይ ሓለዎ ቦታ ኣብዘይ ተፀበየ ቦታ ኣብ ፀባብ መንገዲ ጸኒሖም ዘድልዮም ደምሲሶም ይድክርዎ ይኸይድ ወይ ከዓ ኣብ ሓንቲ ቦታ ኮንሰንትሬት ገይሮም ከምቲ ቀደም ውድብ ሕወሓት ዝገብሮ ዝነበረ ቲፒኤልኤፍ ዝገብሮ ዝነበረ ኣብ ትግራይ ቅድሚ ኣብቱ ናይ 17 ዓመት ቆልዑ ኮይንና ንሪኦ ዝነበርና ሓንቲ ወረዳ እንድሕር ክወቅዕ ኮይኑ ቡቲን ይውጥር መንገዲ ናብኡ ዘምፅእ ሓገዝ ትኸይመፃ ካብኡ ድሓረ ነታ ወረዳ ዝነበረ ሰራዊት ይድምስስ ተንኡ ዝነበረ ዕጥቅም ስንቅም ኩሉ ሒዙ ከዓመ ይኸይድ ከምኡ እዮም ዝገብሩ ዘለዎም ሓራብ እውን ኣብ ኦሮሚያ እውን ኣብ ቤንሻንጉል እውን ኣብ ጋምቤላ እውን እናተጠናኸሩ እዮም ዘለው እና እዚ ብጣዕሚ መብራዕዲ ውሽጢ እዩ እትይዎ ዘሎ ኢና ንብለኩም ሰማዕትና እዚ እዞም ናይ ተጋሩ ዝገብርዎ ዘለው ሰልፊ ኣዲስ ኣበባ ብዝለዓለ ኩነት ተኸታቲልና ናባኻትኩም ክነምፀልኩም ኢና ህዚ ግን ኣብዚ ይኣኽለና ዋና ተወቀስቲ ዋና ቁፅሪ ሓደ ተወቃሲ ጻርቃን ጌታቸው እዮም ጌታቸው ዳርጋ ምውት ጌርኩም ወሰድዎ ጻርቃን እዩ ዋና ህዚ ተሓታ ተብዛ ትግበር ዘላ ኣዲስ ኣበባ ትግበር ዘላ ሸርሒ ንትግራይ ንምፍራስ ኩሉ ነገር ለይትን ቀትርን እናጎየ ናብ ዓብይ ኣሕመድ እናደወለም ይኹን እናኸደም ይኹን ኣብ ደገ ተገቲሩ ይውዕል ኢሎምዎ ኣብቲ ናይ ቤተ መንግስቲ መእተዊ ከምዚ ዘዛርቦ ነይሩን ጠቅላይ ሚኒስተር ይብል እሞ ኮነ ኢሉ ዓብይ ኣሕመድ ከዓ ተንኮለኛ እንድዩ በቃ እሺ ከእትዎ እየ ምስ ሰብ እዩ ዘለወልዎ እሞ ይፀበ ይብልዎ ምስቶም ዘብዐኛ ኣጣጥ ተገቲሩ ይውዕል እንግዲህ ይረአኹም ናይ ኢትዮጵያ ኢታማጆር ሹም ዝነበረ ጀግና ኢሉ ተኸቢሩ ብክንደይ ዓጀብቲ ዝኸይድ ዝነበረ ሰብኣይ هذا جن أبناء أبي أحمد بيرو يوم أفتو بيرو كوف تجيب بقى كوي كونن أفتو بيت منجست 4 كيلو بيت منجست من اللي بيت منجست قدم متاو أفتو 3 بر يزلوا 3 مجمرات عطو كأود حار أورتي كيديل كعمل ليلة خالي جب عمل نيو أو تحاسر عندنا أنا أعطم كعم فتشيم يدوها عندنا كعمل
ካልኣይ ሳልሳይ ከዓመት ትረክብ ህዘፍታ ናይ መጀመርያ 1 ሰዓት ዝኾን ኣፍታ ካልአይቲ 1 ሰዓት ዝኸውን ኣፍታ ሳልሰይቲ 1 ሰዓት ዝኸውን ካብኡ ከዓመ ኣፍታ ናይ ዓብይ ኣሕመድ ቢሮ ኸይዱ ምስታ ጸሓፊት ወይ ከዓ ናይ ጋሻ መጸበይ ከዓም ከምኡ 1-2 ሰዓት ኣጸብዮም እዮም ዝርእዎም ዘለዉ ካብዚ የድሕንኩም ዓብይ ኣሕመድ እቲ ሰብ ዝዓጽብ ዝነበረ እዚ ዘሎ ሰማዕተይ እዚ እናዋልኩ ንህዘው እዚ ኣህለና ሻዕ ዝቐጸል ግዜ ሰላም ደሓን ዋዕል ደሓን ሕደሩ ቻው ሼር ግበርዎ ላይክ ግበርዎ ሰማዕተይ